وينه فيصل؟ فيصل وينه؟ ها؟ ها؟ الحين مو موجود داخل صح؟ مشينا يا ابو دويش، مشينا مشينا مشينا. رجال يعزمنا وهم موجود، ولا قصور فيكم يا جماعة الخير، بس المفروض يكون موجود يستقبلنا صح ولا لا؟ مشينا مشينا، يلا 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 يلا. يا ندي امش بس امش. كيف الحال؟ شلونكم؟ طيبين؟ تبارك الله، ما شاء الله تبارك الله. وش ذي الحين يا فيصل ذي؟ هذا يا طويل العمر عشان ابو دويش. ايه يعني وصل الموقع وكذا لازم نبخ. ايوه. الله يستر، عسى ما يقول له يبيها ذي. هذا لا، هذا اللي احنا خايفين. والله اليوم العشاء لابو دويش. بيض الله وجهه. ولكن عشان مو بكفو ذبحت له دجاجه. بيض الله وجهه. اسالك بالله. اسلم. وش قال لك يوم مسكك على جنب؟ قال لي قل العشاء لي. والله الصديق الصديق والتضييق. شلونك يا فيصل؟ يا مرحبا يا مرحبا. هلا والله، هلا هلا، تعال انت تعال. ابيك تجنن ابو دويش تكفى. ايه اجلس جنبه، اجلس. تعال يا بشر بيظبط. ما شقيت انا ذوق، بس انك واحد من فيصل. طبعا في سالفة ما يدرون عنها متابعينا. يوم كنا في الحسا ابو دويش يتمازح مع هالرجال اخو فيصل وشق ثوبه، عشان ان الرجال كان عندنا وفي محلنا ما طلب قيمة الثوب، بس الحين لا لا انت لا، الحق ثوب بداله ثوب. خذ ثوب ابو دويش. حقك، شوف ابسط حقوقك انك تاخذ ثوبك، قصة بقصة. لا لا شق ثوبه هو يتجنس، شق مخبايه. لا تفشلنا وعط الرجال ثوبك. شاطي ثوبي. عادات وتقاليد ذي، انت شقت ثوبه عطى ثوبك. لا يبا يعطي ثوبي هو ضعيف. لا لا ما شاء الله تبارك الله، مسوي له نادي فيصل هنا، الله يبارك لك. ما شاء الله تبارك ما شاء الله تبارك الله، ما شاء الله ما شاء الله تبارك ما شاء الله تبارك الله، الله يبارك لك يا اصبر. اصبر اصبر. اصبر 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 اصبر. اسمع الحين ضحكنا عليك، نبي نضحك على زجران. راح جيب زجران وتعال، راح جيب زجران وتعال، راح بسرعة، راح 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 راح. لا تبين انك تعبان، سوي نفسك انك مرة. لا ترى صاحي انت. لا قتليه وحطيته من غير مواقف. راح راح راح. حقيقة يعني نيابة عن أخوي بوكيان وعن أخوي عن الجماعة كلهم أحب أشكرك. والله خجلت. لا تشكر لا تشكر، يعني يكفي والله العزيمة. الرجال عزمنا بيض الله وجهه وكثر الله خير، وهم فوق العزيمة ايوه فوق العزيمة الرجال يبي يهديك هدية. سمع عنك يا بوكيان تبي تنزل وزنك وقال أبد هدية من عندي حق بوكيان. نعم دقيقة قاعد روق. الرجال يبي يعطيك الجهاز ذا مال السير هدية لك، وإذا شافك تتمرن دقيقة دقيقة. خلاص خلاص عاد راح فيها راح فيها. على الحركة ذي المفروض تنلغي الهدية. زين بهدية على البوسة ذي يركب. يلا لا يفوتك والله. لا اسمعني شوف، اسمع جرب الجهاز جربه، واذا صلاح لك الرجال بيهديك اياه هديه. بيهديك اثنين مو بواحد، بيجيك للحسن. اثنين. الله يبيض وجهك يا اخوي فيصل، الله يبيض وجهك يا حبيبي. لا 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 ترى عادي عادي. انا اقول ما يحتاج جربه، ترى بيصلح له بيصلح له الجهاز. نفس عنده نفس واحسن ما فيه هادي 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 احسن ما فيه، ترى هدوء فيه زي مسطح مسطح. ما طفيت شيء انا، انت قاعد تطلع. استاهل والله ابو كيان وفيصل كريم. اي والله. دقيقة. وخر. لا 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 يجي معك. طيب يستاهل والله ابو كيان، والله يستاهل ابو كيان، والله يستاهل ابو كيان. حط على الهادي، على الهادي، على الهادي، على الهادي، على الهادي، كل ما الهادي، كل ما يسمع على الهادي. على طول يسرع، أول شيء تمهيد تمهيد، وعلى طول سرعة. ما صار أنا أبي، من شيء منكم أنا ما أبي. أفا. على طول زي ما شفت سواق كذا، أول سؤال عقاب. وين منا صنصير؟ وسع صدرك أبو كيان، وسع صدرك أبو كيان. خلاص ما تبي الجهاز وديش؟ الجهاز لك ما يبي يسجل. أعطيه إياه. ايش فيك ابو كيان؟ ايش فيك؟ تحكمي على ذا وعلى طول هبع هبع. تعال. بسم الله عليك، بسم الله عليك يا حبيبي، بسم الله. ها؟ كم الدور؟ راح الاسانسير راح. عنده ايش تسوي انت؟ ما اعرف يا ابي انط فوق. ايه بس ما جات مو بجيده. وين تنط فوق؟ شو نسوي الخير؟ حاول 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 حاول. كافو كافو يا ابو دويش، كافو كافو كافو. يا مرحبا، حي الله حي الله حي الله اهل الحسا، مرحبا الف. انا صراحة مبسوط اني جالس ارحبكم في واحد مو موجود. ايوه انا احسن شيء. تعال ودي حبيبي شمات. تعال تعال. وينه؟ ها اول مرة في كوكو تمري. في كوكو تمري، في كوكو مو تمري، في كوكو كل شيء، اي شيء تبغاه موجود. انت في الرياض تعال هاك، هذا كوكو بدون تمري. يديك مكان الحين مركز معي انت ولا؟ اي نعم، اي اطلع فيك. قاعد تطالع في اللمبة. اطلع فيه هو لانه هو راسه زي صاير مثلث، شو اسوي فيه؟ ابغاك تجيب زجران ولا تبين الزجران انه صار فيك شيء فوق. ان شاء الله خليك عشان اجيب لك دجاجه. ابشر. محمرة من فوق ومن تحت. ما شاء الله، شوف الصاله ذي كبر بيتي. قل لا اله الا الله. لا اله الا الله، بس الصاله ذي. طبخ. يلا الحمد لله رب العالمين. يلا ناد زجران يلا. حيا الله ابو مرعي، حيا الله الغالي. فايدة اليوم. شايف؟ يلا. كيف؟ الشيء ذا خلاص حبيبي. هنا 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 هنا. وش اسمه؟ لصنصيد. يلا طيب. هادي على الهادي. على الهادي على الهادي.